سایغیلار، عزیز دوستلار. بو جلسه رینگ تاجری آدیندا اولان بیر رینگین آموزشینه باشلاییرام. بو رینگده کؤکوموز فا کؤکودور. منیم سازیمین کؤکو آز سیملر. اوست سیملر. اورتا سیملر. بو آهنگده می بمل پرده‌میزی چکمیشیک، گلیب می‌یه یاخین اولوبدو. اصطلاحاً بو پرده‌یه می بمل 2 یا می کرن دئییریک. پس نمنه بو آهنگده می دئسک، منظوروموز بو می کرندور. البته، می بکارین دا ایشلده بیلریک. ولی می کرنده یاخشی‌تر چیخیر. و همچنین سی بمل پرده‌میز ایشلنه‌جک سی عوضینه. نمنه سی دئسک، منظوروموز سی بمل پرده‌سیدیر. همین بو پرده. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی. کئچک آموزشینه. اول میزان و بیر قدم ایکینجی میزاندان چالیرام، بو حالتده‌دیر. اول مضرابیمیز دودا راستیدیر. اوچونجو بارماقلا فادا راست. پس اولدو.